فهتبتدوا هتدخلوا كلكم لكم تاك ستارت قدام 30 دقيقة قصدي 15 دقيقة 30 سلايد معاك يا روحي انت عارف ايه زي ما انت عايز فكلهم ال 30 ال 30 موجودين وهتجيبوا فرقة بره كويس عادة هيبقى سؤال مش دايركت يعني مش دايركت دايجنوزس لا هيبقى سؤال على اللي موجود خلصت واحد خمس ثواني نخش على بعدين عايزه تخلصيهم تشوفيهم كلهم الاول وبعدين ترجعي تاني اتس اب تو يعني ربع ساعه معاكي 30 روحي وتعالي فيهم زي ما 30 في ربع ساعه ازاي يعني كل واحد نص كويس بس قبليه هيبقى المالتي تشويس diminution of vision in this patient. Give one cause for the diminution of vision in this patient. Complication of the lid condition in the left eye. Give one complication of the lid condition in the left eye. One possible cause for the field defect shown in this slide. One possible cause of the field defect shown in this slide.
one line of treatment for the condition of the upper lid. Give the treatment for the condition of the upper lid. That can cause diminution of vision in the left eye of this patient. Give one complication that can produce diminution of vision in the left eye of this patient.
sweating. Regular test goes negative. What is this sweating? I'll give the diagnosis of this swelling with negative regular test.
one condition to which this procedure was performed. Give one condition to which this procedure was performed. Findings in this patient. Two findings. Give two findings. I'll give two signs in this
if one goes for the diminution of vision in this patient, if one possible goes for the diminution of vision in this patient. One possible etiology for the condition of the palpebral conjunctiva. Give one possible etiology for the condition of the palpebral conjunctiva. Palpebral conjunctiva. لا
indication to which his surgery was performed. Dilated, not reactive, عشان السفنكتر مش شغال.
لكن ممكن الاقي اوكي ووتر باراليسيس والبيبل كويسه في حالات ايه؟ يعني الاقي ثيرد نيرف باراليسيس كومبليت توزس اكس راكر ماسل باراليسيس كلهم ما عدا اللاتر ريكتس وسوبير اوبليك الاي از ديجيتد اوتورد في اللاتر ريكتس وسلايتلي داون باي السوبير اوبليك والكلاسيكال ان هي بتبقى بيوبل دايليتد ديو تو باراليسيس سنتر اند لوس اوف اكوموديشن ديو تو باراليسيس اوكسيلري ماسل يعني external of completion or internal of completion. لكن انا ممكن الاقي كله بس الاقي بيوبل كويسه. ده في حالات لو كانت المشكله vascular third nerve اللي هو diabetic او hypertension. لكن لو بيوبل dilated افكر اكتر في ايه؟ في compression. Compression on the oculomotor nerve either by a tumor or aneurysm. يبقى قلنا لو لقيت third nerve مع بيوبل dilated send immediately for neurosurgery MRI or MRE. لو لقيته ان هو pupil is spared يبقى انا افكر ان الافكشن ده هو is vascular. Vascular يعني ايه؟ يعني diabetic او hypertensive. ليه؟ عشان pupillary fibers are located on the outer surface of the disc. Outer surface of the nerve, of the oculomotor nerve. فالcompression لما بيجي المنطقة تعيو معه. فيتقال pupil affected بالcompressive lesions. لكن vascular lesions usually if some sort of vascular or capillary occlusion it affects the core of the lens where the superficial fibers or capillary fibers usually are preserved because they get their nutrition from the basal nervosa or by diffusion from the surrounding system. يبقى the occlusion or the vascular affect the core after or muscle after. يبقى ده لو توزز وكونكريت ومعاه دايلتيشن يبقى افكر في الثيرد. طيب لو انا جبت ده ديت وده برضه طفل صغير ده طفل صغير مش عارف توزز قلنا لما ابص على توزز ابص على البيوبل. البيوبل اخبارها ايه هنا؟ عاديه اثنين عاديين عاده كويس. يبقى ده اللي انت هتمشي عليه. يبقى ايه توزز سموي هنا؟ كونجنتال صح؟ كونجنتال. هو تاني طفل برضه بس التاني طفل فيه شويه توزس بس البيوبلز ديفرنت. واحده ملاطق يبقى فكر في اورلا. لقيت البيوبلز الاثنين تقريبا زي بعض يبقى عدد ممكن تكون اللي هي الكونجنتال. نرجع بقى للميكروبيا دي. ما هو في سلايد ثانيه كده. ايه رايكم ده ايزو ولا مش ولا مش ايزو؟ ايزو ولا مش ايزو؟ عايز اتاكد اعمل له ايه؟ اعمل كفر تيست. عايز اتاكد اعمل كفر تيست. اجي اقوم قافل دي كده. نو موفمنت. اجي اقوم قافل دي كده. نو موفمنت. يبقى ده ابارنت سكويت. هل ده ممكن يبقى ابارنت سكويت؟ سوى ايه ابارنت سكويت؟ اللي بيكتب فوق خاص بخبير الفياض اللي هو موجود ده. وبعدين لو احنا لو انا عايز اقول بقى بحق وحقيقي يعني اللي يفكر انت شايف الايزوتروبيا ده طبعا ما فيهوش حاجه ده عادي كده. بس لو انا هقول يعني انتوا بتقولوا ابارنت ايزو من الابيك ايزو ايزو سكوري. ايوه انا عايز اقول انت هتقول ده انا عايز اقول انت كويس. هو ابارنت ايزو عشان بايض مختلف. بس لو بصيت على الريفلكس بتاع الدايره الموجوده الريفلكس موجود نيدل يبقى العين دي ريكس شوية. صح؟ يبقى العين دي ريكس شوية. طب حد يديني اكسبلانيشن. ليه عنده ابارنت هو عنده ابارنت ايزو من الابيجانتس ده مش باين بس هو لو انا بصيت عليه كده ده ابارنت ايه؟ ابارنت اكسو والموفمنت. العين شكلها اكسو والريفلكس جاي هنا نزل فدي اكسو. ليه ده اكسو؟ علشان عشان دي بيكسس لا بيكسس عشان دي بالعكس لكن هنا ريفلكس علشان عشان لا الهايبر مايوب هيدي ابارنت ايه؟ ايزو. الهايبرمتروبيا هي اللي تدي ابارنت اكزو ديفيشن عشان لارج بوزيتيف انجل الفا. وده متوقع ان هو يكون هايبرمتروبيك لو طفل صغير. ليه؟ عشان لسه اطفال عينه صغيره. ده بوسيبل؟ اه اطفال لسه عينه صغيره فممكن ده يبقى لسه هايبرمتروبيك
ديت يبقى مدياني شكل ابيرنت ايزو بالابيدندس ومدياني شكل الابيرنت اكزو بالريفلكسبل لارج بوست انجل الفا من هايبر ميتروبيا اللي موجود. والتوزس التوز از اكوجنتال توز. ثلاثه ليه؟ هي واحدة تكسين. أنا comparing one in relation to the other. ما هو الأنجل بشوفها بعينتين. لو واحدة تكسين الثانية بقت شكلها إكزو. ما هو الريفلكس جاي نزل أهو. لو اعتبرت دي سنتر بالظبط الدايرة اللي هو بص عليها. دي سنتر هو فيكسين بتاعي. ملتي يعني. والأبيرنس بتاع التانية ده أبيرنت اللي عايز تقول أبيرنت اللي يفسر لي يقول لي ده أبيرنت إيزو علشان الإبيكاندس. وممكن ابارنت اكزو عشان لارج. اتاكد زي انه ابارنت مش ترو كفر تيست. اقفل دي نو موفمنت، اقفل دي نو موفمنت. بايه؟ بيبص فيكسنج بالاثنين، يس؟ هو فيكسنج دي. مش داخله زي دي، ممكن دي هايبر مترو اكتر. معرفش. فاهم قصدي ازاي؟ يبقى دي اللارج انجل الفا اللي فيها ممكن دي اكتر. يعني لارج انجل الفا على دي لارجر انجل الفا على دي. بص وعشان الفولد مضايق لا بس الفولد مش هيضايق في الحركه دي. الهايبر متروب ابارنت اكزو ريليتد متروب ايزو مع الاكوموديشن عكسه المايوبيا. المايوبيا ابارنت ايزو عشان نيجاتيف انجل الفا ريليتد ومانيفست اكزو مع التريح مش اكوموديشن. طيب نبتدي بالترتيب بقى عشان هم دول اللي جاي زي انتوا ايه كنتوا شايفينهم قبل كده ومع الترتيب نشرح. طيب ايه بقى ده؟ العيان ده عامل ليه كده؟ انا بعمل له ايه الاول؟ بعمل له بروبينج صح؟ بروبينج ايه الانديكيشن تو دو بروبينج ان ذيس بيشنت؟ ايه الانديكيشن؟ امتى بعمل الطفل بروبينج؟ نيزو لاكريمال داكت اوبستراكشن كفايه اقول نيزو لاكريمال داكت اوبستراكشن ان اعمل له بروبينج ولا عايز اقول حاجه كمان؟ عشان ايه؟ اول يقول ما هو كونجنتا طبعا عشان اجرب حاجه الاول وبعدين اعمل حاجه صح. الطفل اللي بيتولد عادة مش كونجنتال نيزو لاكريمال داكت اوبستراكشن. الكونجنتال نيزو لاكريمال داكت اوبستراكشن عادة الكانالايزيشن بيحصل ات بيرث يعني التربية. الطفل اتولد امه هتيجي تشيك الاي وده كتير على فكره انا بنتي كان عندها ات بيرث. الطفل بيجي امه بتشتكي بالبيبرا. البيبرا يعني عينه بتدمع. بس غالبا الشكوى بتاعت الدموع ديت بتيجي مش اول في الاول خالص. بتجيلها بعد اسبوعين ثلاثة، ليه؟ عشان السكريشن اوف تيرز ما بيبقاش موجود قوي في أول أسبوعين. يبقى لسه التير سكريشن مش موجود، لما تيجي التير سكريشن يظهر الأم تشتكي إن هو بيبتدي يجيله إبيبروف، عينه عمالة تدمع، الطفل عمال عينه تدمع. ممكن مع التشجيع دهوت أو مع الأوبستراكشن اللي موجود دهوت يبقى فيه سم سورت أوف ستاجنيشن، يبقى الطفل يبتدي يجي بإنفكشن. والإنفكشن ده يجي in the form of positive research يقول لك ايه ممكن تتعمص وبعدين بتنزل وانت تيجي تعمل له examination لو في some sort of infection هتلاقي positive research in this case. طيب بعمل له ايه ده؟ بعمل له ايه؟ لو هو جاي لي في الاول انا بكتب له antibiotics عشان الانفكشن وبعمل له مساج. بعمل له مساج، المساج ده هو بيجي في السايت تحت الميديا كابريليمنت وورا الاتيراك ماكريست افضل اعمل له مساج كده اربع خمس مرات في الدوم افضيها وافضل اضغط افضيها افضيت لو في اي انفكشن ومع الضغط اللي انا بعمله ده بيبقى في سم سورت اوف بامبنج اكشن لو في حاجه في الدكت او الهاسنر فالف تحت عند النيزولاك الدكت اخرها يبقى مع البامبنج اكشن ده تبتدي ايه ممكن هو يفتحها. بعمل الكلام ده هوت وعندي لغايه من 8 شهور 6 شهور لسنه. يعني ممكن افضل على الكلام ده اديه الميديا
المساج لمده لغايه حد فيها سنه، اما قربت على سنه ما نفرحش المساج والكلام ده، اعمل له ايه؟ اعمل له بروبينج، اعمل له بروبينج ان انا بعدي راح فين. هو مع نفسه عمل كده؟ طيب مع نفسه عمل كده، خليه يفهم. ازاي في نيز لاجري مالفاكتور فراكشن وبوزيتيف ريجريشن؟ هو انا مش هلاقي بوزيتيف ريجريشن غير لو في نيز لاجري مالفاكتور فراكشن، لان لو مكتوب كله غلط هتنزل من تحت. انا مش هلاقي ريجريشن، هو انا بلاقي ريجريشن يعني بلاقي ستايتس. لا دي في السلايد الثانية. كويس؟ خلاص دي انا خرمت فيها خرم، الحته اللي خرمتها ديت
هقفل تاني. طب هعمل له بروبنج تاني ما برضه الهيلينج خلاهم يقفلوا تاني. فانا عايز ان انا افتحها واخلي فيها حاجه، انا فتحتها كده تشوف كده، اروح اخلي فيها حاجه جواها عشان الهيلينج لما يحصل يكون حاصل حواليها. تمام؟ يبقى حصل حواليها تفضل. فبعمل له انتيوبيشن وبسيب له التيوب ديت من 3 ل 6 شهور. وبعد كده بشيلها. كويس؟ فالانتيوبيشن بعمل زيها بالظبط كده. فالانتيوبيشن Thank you.
والمطلع ماشي كده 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 ومطلعها مرتين عليها كده، يبقى انا عندي كده وطالع منها التيوب. التيوب الثانيه هدخل السلك بتاعها من الناحيه دي وماشي كده وطلعها من المناخير ويبقى عندي التاريخ. يبقى انا الاثنين دول التيوبز ديت مش مجرد سلكت وخرجت، لا ده انا سلكت وكملت عديتها من مناخير وطلعتها من مناخير وقمت ساحبها، فسحبه وراها السلاسل اللي ماسك فيها والثانيه من واحده من فوق واحده من تحت. طلعوا لي الاثنين بره هنا، ده الحديدتين والتيوب بقت موجوده جوه في اللاكما سيستم كله كونتينوس. باجي مفصص من دول هنا كده واعيدهم في بعض واسيبهم كده اهوت عند النوسترلز لمده 3 شهور. بعد ال3 شهور بيجي لي الطفل، 3 6 شهور بيجي لي الطفل اللي بعمله بالظبط. ان انا باجي الحته ديت يبقى تشوف موجوده هنا كده واقوم قاصصها بالمقص، واقصها بالمقص كده اللي هي كده واقوم ماسك الاثنين دول وسحبهم لتحت مخي. كويس؟ انا بالظبط عملت الانتيوبيشن ده اهوت، فضل ال3 شهور ال6 شهور حصل الكاميرايزيشن او الهيلينج حواليه ما يبقاش يعمل. الكلام ده ما نفعش وده ريرلي ما بينفعش، او قصدي ريرلي لازم بينفع. بيفضل نص ال 1% من الحالات الكونجنتا ميزوريك مالتاكت اوبستراكشن اللي هي بولي اوبستراكشن دي ساعتها اللي ممكن اعمل فيها ديسكو. يبقى واحد بريزنتنج وديز لايك بروتكت اوبستراكشن الفتره الاولانيه كلها مساج وانتي بايوتكس، دخلت على 9 شهور سنه اعمل له بروبنج، بروبنج ما نفعش الكلام ده يبقى اعمل له لاكريمال انتوبيشن. لو ما نفعش لاكريمال انتوبيشن هيفضل نص او 1% من الحالات اللي هي الاوبستراكشن فيها بوني، يعني ذيس از يوجوالي سكسسفول ان مور ذان 99% اللي هو يفضل جزء بسيط، ده اللي ممكن اعمل فيه اي سي ار بعد كده. طيب العيان بقى الكبير، العيان الكبير الراجل الكبير اللي هو بيجي لي بنيزولايك مالتاكت اوبستراكشن ده عارف ان اسمه سوتو انفكشن وجاله داكتوستاتيس وبقت كرونيك. And the most common organism for chronic daktostatis is pneumococci. وقلنا النيوموكوكاي بتعمل ايه تاني؟ قلناها قبل كده؟ تعمل تيبيكال هايبوبيوم اثر، تعمل ميوكوبيرا كونجكتيفايتس، والاخيره اللي هتخش جوه العين بقى اندوستامايتس وبانوستامايتس. خلاص سكيورتي يعني. ده اللي بتعمله النيوموكوكاي. ف يس البروجرام مش انتويشن. ده بخش افتحها كده الاقي ريزيستنس او معدي وعامل وش واخرج. بس ده مش يعني عنده لا ما هو الدنيا تيجي ده هو ممبرين مش كانالايز. كويس؟ فان الممبرين ده مجرد مخروط. حصل له هيلينج هخرجه تاني. حصل له هيلينج زياده هعمل بقى الحركه بتاعت الايه؟ الانتويشن. وده الفرق بينه وبين الكبير. الكبير اللي عندي لو انا عندي داكتوستاتيس ودخل في كرونيك. كرونيك داكتوستاتيس برضه انفكشن وستجنيشن. هنا انفكشن هو اللي هيعمل فيروز وسكارينج. فالسكارينج يعني عملت لي شويه اوبستراكشن وبعدين مع انفلاميشن. هنا الفيروز والسكارينج ما بقدرش اعديه. عشان كده حتى لو في سم سورت اوف كرونيك داكتوستاتيس وديز ولكن ما عندكش اوبستراكشن الكبير ما بيعملوش بروب. يعني الراجل الكبير ما عملوش بروبنج ليه؟ لان ملوش فايده، مش هخش فورس باسج والفيروس سكارنج ده ريكارنت انفكشن خلاص الدنيا بقت سكار. الطفل التيشو هيلثي لسه ما فيهاش حاجه، ده لسه مولود. فمجرد ان انا هفتحه خلاص الكبير ما ينفعش اعمل له الكلام ده، اعمل له ايه؟ اعمل ديس ار. اعمل ديس ار يعني اي ونت تو استابلش ا كوميونيكيشن ما بين الاكريمال ساك والنزل الليكوزي. فباجي بدل ما انا الاكريمال بدل ما اللاكريمال نيزوراكريمال داكت بتفتح هنا تحت الانفيريور تيربلت، لا انا حاجة اعمل ايه؟ بفتح الزيجن وبفتح الساك وبعدين اي ريموف ا ويندو فروم
mucosa of the sac والميوكوزا of the ethmoid. تحت الميدل ميتس الميدل تيرمينس او شايل الميوكوزا دي كده شايل الميوكوزا دي كده بقى انا عندي سام سورت اوف بولج كده كويس وبعدين اقوم مخيط دي كده تمام بحيث ان الباسج ده مقفول خلاص ده اتقفل خلاص ما ينفعش يكون I have to find another way. هركب له ماسوره ثانيه. الماسوره الاساسيه اتسدت وخلاص وباظت. طيب يبقى انا عملت الكوميونيكيشن ده ما بين الاكريما الساك والنزل الميكوزا. ساك السيستراتو. انا قلت لو هيبقى تقفل. صح. هعمل ايه؟ هعمل زي اللي كنت بعمله في البروبنج بالظبط. هجيب التيوبز ديت بس هعدي التيوبز ازاي؟ هعدي التيوب دول برضه. هعديهم من هنا كده. وبعدين ادخلهم من هنا ويطلع لي البراغيث. والتاني ادخلها من هنا وتطلع لي البراغيث. واقوم قاصصهم ورايحها. وسايبها الثلاث شهور. ليه؟ عشان لما يحصل لي هيلينج للاوبتيوم ده يبقى في حاجه جواه تفضل فتحاه. دلوقتي بيحصل هيلينج اراوند ات. ما تبقاش ضيقه. اللي هي الفتحه اللي انا عملتها في البول هتفضل بس الميكوزا ساعه ما فتحت الساك في الميديال سايد اوف ذا ساك مع اللاترال سايد اوف ذا ليزر وول افتح فتحه فيهم فتحه فيهم كده وبوصلهم لبعض واقوم حاطط فيهم بيتشين هسيبها ثلاث شهور كويس وبعد كده برضه هقصها من هنا كده واسحبها يبقى لو في كرونيك لاكروسيستايتس ويز بوزيتيف ريجرش يبقى الحل بتاعي ان انا بعمل على طول دي سي ار لاكروسيستورينوستي طيب في سلايد جت هنا كده اللي بقول لكم ده سويلنج ده سويلنج وعملت له ريجيرش طلع نيجاتيف ريجيرش يبقى ايه؟ لو انا عندي سويلنج ان دايركت مساك اللي هو البوزيشن بتاعه تحت الميديال بابيرين ورا الاتيولاك مانجست ضغطت عليه جالي ريجيرش اوف خلاص ده كرونيك داكتوستايتس و نيزل اكمل داكتوستايتس جيت ضغطت عليه في سويلنج واضغط ما بيطلعليش حاجه والسويلنج سيستك سويلنج تحت ايدي في مكان اكمل ساك يبقى ما بيطلعليش حاجه من ايه؟ ليه؟ ليه ما بيطلعليش حاجه؟ يعني مقفول من تحت ومقفول من فوق يعني في سام صور اوف لور كونستراكشن وابر كونستراكشن يعني كلاكيلاي والبارتاي مقفولين والنيزل كونتاكت مقفول والساك عماله تسكريت في نفسها والسكريتش عامل الجمع ده يسموه ايه؟ ميوكوسيل اوف ذا ريكمر ساك اسميه ميوكوسيل اوف ذا ريكمر ساك فيبقى لو انا لقيت سويلنج اوف ذا ريكمر ساك وذ نيجاتيف ريجيرش يبقى ده ميوكوسيل اوف ذا ريكمر ساك طب ده اعمل له ايه؟ يس انا تشوفه مش كاباسيستيك سويلنج تيومر ده حاجه تانيه زي سوليد سويلنج مسكين ممكن يبقى انفيتد فيه لا ده نورمال ده لكن مال سيك سويلنج سيستيك سويلنج ان ذا بليس اوف ذا لا تيومر هشيله لا الديفرنشال تيومر مش هقول لك عليه خالص ريجيرش السؤال مش هيبقى ريجيرش ولا نكتب ريجيرش ولا بوزيتيف ريجيرش acute dactylostitis is acute كويس مش هتقدري تعملي ريجيرش تيست علشان very painful يعني في acute dactylostitis it's an abscess كويس it's an abscess usually you don't do the ريجيرش تيست ليه؟ لان مش هيستحمل يبقى انا لو انا عندي upper و lower obstruction اعمل له ايه؟ هل ينفع اعمل له DCR؟ ينفع اعمل دي سي ار؟ لو انا عملت دي سي ار وصلت بين الساك والنوز طب ما هو الدنيا مقفوله من فوق مقفوله من فوق يبقى اعمل ايه؟ ساعات تلاقي دول يجربوا له بروبين كده بس ساعات اتس نوت سكسسفول يعملوا له حاجه اسمها سي دي سي ار او يسموها كونجنتايفو داكلوسيستو رايناستو يسميها سي DCR
السيري سي ار دي ايه؟ انا دول مقفولين ودي مقفوله كويس. طب انا اوصل بالتيرز عشان تصرف ازاي؟ هعمل حاجه احنا قلنا سي دي سي ار، فانا الستيب بتاعت الدي سي ار هعملها ان انا هشيل البول ده واوصل بين اللاكريمال ميوكوزا والنيزل ميوكوزا، يبقى دي الدي سي ار هعملها. يبقى التيرز كده والسكريشنز من السكن نودز السكه سالكه. كويس؟ انا المشكله عندي ايه؟ انا عايز اوصل التيرز من الكونتراكتايبال ساك للاكريمال ساك. فبعمل ايه؟ بعمل حاجه اسمها يو انسيرت تيوب رفيعه خالص كده اهوت ازاز اسمها جوز تيوب. باجي الجزء الداخلي هنا من جوه في حاجه اسمها الترانكل، الترانكل حته ريزل كده في الكونتراكتايبال جوه. فباجي مجرد استيلات بنايف او داخل فيها كده واعمل او غازلها داخل فيها من جوه من الانر سايد اوف ذا انر كانفاس من الترانكل واقوم تاخد لسه كده لغايه ما اوصل الساق. عملت تراك واقوم مركب التيوب فتحتها بتبقى صغيره كده والتيوب وصلها لغايه كده. يبقى التيوب اللي هي جلوف تيوب او سموها جوز تيوب يو انسيرت فروم ذا ميديال سايد اوف ذا كونتراكتايبر ساق عند الحته بتاعت الكرانكل اند يو انسيرت تيل ذا لكن مساك. يبقى انا وصلت تيرز من الكونتراكتايبر لكن مساك وبقيت الدي سي ار مكمله من الساك لتحت. فدي يسموها كونتراكتايبر كونتراكتايبر ده كوسيف تراكتر. زمان كان بيحصل ايه؟ ما كانش في دي سي ار ولا تيوز ولا كلام من ده. كان يجيب انفكشن في الساك ده يعملوا له لاكتوستاتيك يشيلوا الساك. طب هل الكلام ده فسيولوجيك؟ مش فسيولوجيك طبعا. ليه؟ لانها شالت الساك هيفضل يجيب له بفرة. هيجيب له بفرة لانها خلاص ما فيش حاجه بتتصرف. هو اكشولي ساعات بيجي لهم البفرة في الشهور الاولانيه بس، يعني اربع خمس ست شهور كده. لا لا من التاكستكتوم، لا دي سي سي ار مفتوحه خالص من الاول. اللي بيعملوا تاكستكتوم يبقى مش لسه مفيش حاجه موصله بقى. فزمان ما كانوش بيفضلوا في الشفره فتره طويله. يعني الكلام ده وانا امتياز وانا نايم كنت عامل تاكستكتوم كتير. ف ليه؟ لان قال لك بعد ما تعمل تاكستكتوم هتفضل يجيب ايفيرا شويه في الاول. هو بيحصل some sort of body adaptation with reflex suppression of fields شويه، فالدنيا ايه بتتظبط بتتعدل كده تروح بعد كده. لكن ده الستكتور دلوقتي بتتعمل امتى؟ بتتعمل في الحالات اللي هي بيكون فيها malignancy of the sac، في leak of the sac، او هي severe chronic ductostitis with current infections وخلاص بتستروي بالساك بالكامل. يعني في حاجات severe اللي بعد كده ductus stectomy. طيب يعني ايه داكلوسيستوستومي؟ يعني ايه داكلوسيستوستومي؟ بفتح الساك عاملها امتى دي؟ لا مش الموسيل، الموسيل قلنا مش انفكشن. لو في اكيوت داكلوسيستايتس ابسس يبقى الفتحه اللي هي زي اي ابسس. والاكيوت داكلوسيستايتس ممكن يبقى ستاف ممكن يبقى ستريبت، اي انفكشن بيكون موجود acute infection with redness with hotness with tenderness with swelling is an abscess in the sac. Abscess in the sac. كويس؟ ده بعالجه ازاي؟ زي الابسس الاول هديله some sort اللي هي acute decostitis. Antibiotics, what fomentations, not systemic او local what fomentations ولو ابتدى يبقى pointing وابسس بفتح الابسس. تمام؟ بفتحه على الساك. اللي قدام كده incision على الساك. انسجن ودرين اكسس زي اي ابسس بتفتح له فاضيين. اللي هو الانسجن يعني.
instead of swearing, ده ايه ده؟ acute decrepitus. يعني مش موزه ده كده ايه ده اساس acute decrepitus. عملوا ريجيرش مش هيستحمل اللي هو يتعمله ريجيرش. يبقى ده هديله سيستميك انتي بايوتكس و هوت فورمنتيشن. عمل بوينتنج بفتحه ده ايه ده؟ ده طفل صغير ساعات يبقى مولود كده هوت وعنده سام سورت اوف بيز لاكس اتاك كونستراكشن وبيبقى متجمع اميوتيك فلويد في الزاج. ساعات يسموه مش بيكسبها اميوتوسيل اميوتوسيل تمام؟ ديت الانتيويشن سيت. ده الانتيويشن سيت مش كلها كده؟ شوف كده؟ طويله رفيعه واللي فيها السيلاستيك باند اللي هو موجود في الاول. ساعه ما باجي اعمل العيان اول بعد الانتيويشن ابوينتمنت بعمل له اللي هو البروبينج. البروبينج بخش الاول كده اهوت 2 مللي فيرتيكال بعدين هوريزونتال لغايه ما توبيت ذا بون وبعدين الفها كده وتريد تو دايركت داونورد towards the lateral side or tail of the nose. بعد حس الكونستراكشن الموجود ده فده اللي هو البروبين. والحته اللي بتفضل كده. يعني الجزء ده بيفضل كده. ده كرونيك داكريسيستايتس. وده اللي هو فيه بوستيف ريجيرش وده ميكوسيل ودي اللي بتفضل. وبعدين او قصصها وسحبهم من النوز. ايه الكومبليكيشن ان واحد يبقى عنده كرونيك داكريسيستايتس بوستيف ريجيرش؟ بتخليها تخر. ايه المشكله؟ ايه المشكله لما تفضل تخر كده؟ كويس؟ لو هنذاكر ايه عشان ما ننساش؟ في مكانها ممكن يجي لها acute exacerbations يبقى يجي لها acute decrepitus. ممكن يحصل لها extension يبقى يجي لها acute. ممكن acute exercise تجيب perforate تجيب corneal fistula. ممكن extension يextend جنبها حواليتها حواليها في البريوستيوم يدي بيريوستيلايتس. الباص اللي موجود ده هيخش على الكونجكتيفال ساك يدي ريكارنت كونجكتيفايتس. لو الكورنيا فيها ابريشن يبقى ممكن يكستند الكورنيا ويديك انفكتيف كورنيا اوز. الانفكشن لو كرونيك ممكن يبقى ساك فوكس يسمع بالكيس فوكس. يبقى ليها هي في مكانها ويحصل ايه في مكانها؟ تنتقل على البيريوستيوم الكونجكتيفال كونجكتيفايتس الكورنيا كورنيا اوزر والميتاستاتيك بعد كده لو هي سامسونج بايميا لو الريزيستنس بتاعتي قليل كده الكوميت. لا لا الصوره دي موريها لي بس كده لان الصوره ديت فيها ايه؟ فيها البروكسيمال اند اوف ذا انجيوميشن سنتر اللي هو بيتعمل في الدرجه الكبيره لو عملوا بي سي ار. فكيت بالبروبينج في طفل ماشي ما فكيتش هفكر في سي بي سي ار من الاول.
That probing. Probing. Yes, probing for these microconductor structure. They do not have to go on. عندنا طبعا في بش الخير بتاع ما تقوليش ترتيب لان الترتيب راح. هناخد كده ونشتغل مع بعض. ايه الفايندنجز اللي انتوا قايلها هنا؟ ما تسأليش نمره كام؟ مفيش اللي كنت رصصهم مع الحفله. هيتروكروبي صح. هيتروكروبي واضح. هيتروكروبي ده بني وده ازرق. ممكن اساوي ايه؟ هورنر ستوك بوركم على هورنر وكونجنتال كده لوحده. كونجنتال كده لوحده. طب ايه فايندكس تاني غير الهيتروكروبيا؟ عنده ايزوتروبيا صح. ويتش تايب اوف ايزوتروبيا؟ يعني ايزوتروبيا عايز تقول ايز ديفيشن ولا ايزوتروبيا؟ ايزوتروبيا از مانيفست سكويت. ده عنده مانيفست سكويت؟ ما عندوش مانيفست سكويت. ريفلكس في السنتر، ريفلكس في السنتر. تمام؟ يبقى اللي موجود عنده ده ابارنت ايزو من الانتكابتس الموجود. فاللي موجود ابارنت ليه؟ لان ريفلكس في السنتر من الاول. انا مش بناقش فاكر. هو في السنتر. كويس؟ بس ديت متغطيه. تمام؟ فاللي هيقول ان هو عنده some sort of apparent deviation هيدروكروميا مظبوط. طيب قول ايه كمان؟ قول ديت. ايه ديت؟ احنا بنقول اديني ايه سبب؟ ايه السبب؟ In cause of the condition of the right lids. هي right lids فيها ايه؟ cicatricial. تفتكري؟ لا. طب كويس. هو العيانه دي انا قايل لها افتح عينك ولا اقفلي عينك؟ اقفلي عينك. اي عين اللي قفلت؟ الشمال. اليمين قفلت؟ ما قفلتش اليمين. اللي يثبت لي ان انا بقول لها اقفلي بيرس فينوميا يبقى جلوب ليفل. يبقى العينه ديت انا بقول لها اقفلي عينك في incomplete closure of the eyelids اللي احنا نسميها لافوستانوس. عندها لافوستانوس الليدز ما قفلتش. طيب الحاجه الثانيه الليدز ما بتقفلش. ايه اللي بيقفل الليدز؟ السيفنت اللي هي الاوربيكيلاريس. يبقى دي عندها باراليسيس اوف ذا اوربيكيلاريس. وقلنا قبل كده manifestations of parasites of the orbicularis بتيجي ايه؟ مع الاول اشتكي البيفورا. وقلنا البيفورا علشان ال كتير في المنسكس مش ماشي خاصة لو في اكتروبيون او باريتيك تروبيون. عندها هنا باريتيك تروبيون؟ عندها باريتيك تروبيون؟ عندها طبعا. عندها ما هو ده نازل كده وانا شايف الكونتراكتايفا جوه. فدي عندها باراليتيك ميكروبيوم. فهي عندها لاجوستانوس وعندها باراليتيك اكتروبيوم. ديفنتلي هيبقى في ابيفرا. وقلنا الابيفرا بيزودها lack of function of the orbicularis fibers surrounding the lacrimal sac. اللي هي when it contracts it pulls on the wall of the sac creating negative suction. هل في complication تانية ممكن تحصل لي هنا؟ corneal ulcer. ده سميه exposure keratitis اللي هو بيحصل في انهي حته؟ في اللور ثيرد. مش ده النيورو باراليتيك. هو هنا بيكون في باراليتيك اكتروبيون مع الاكسبوجر كيراتايتس. النيورو باراليتيك ده بتاع الحادثه او النيوروتروفيك هو زي بعض بتاع الحادثه. تمام؟ يبقى ده انا عايز اقول السبب فيشل بولسي. فيشل بولسي اي حاجه النيوروباريتيك النيوروتروفيك اولموست ذا سيم هم هم ديو تو ديميش كوليستيشن. لكن النيوروباريتيك ما اقولهاش هنا دي اكسبوجر كيراتايتس او كيراتايتس وزاجوفتاتس. Which can be associated with paralytic اكتروفيك.
بروفيت بس مالهاش علاقه بالدنيا. الاثنين صح، الاثنين صح. عايز يقول فيشيال باراليسيس ماشي، اوربيكيلاريس باراليسيس ماشي، انجري تو ذا فيشيال نيرف ماشي، طب يعني ماشي. ناخد الحاجات السهله اللي بتخلص بسرعه قدام دلوقتي ايه ده؟ ده بلاسيدو ديسك. ايه قيمته البلاسيدو ديسك ده؟ تيست فور كورنيال ريجولاريتي. ريجولاريتي لو هو طلع شكله لو طلع شكله كده يبقى العيان ده عنده طلع المنظر كده يبقى العيان ده عنده استجماتيزم. هو بس استجماتيزم في الاول ما دام مش سيركل مش كده؟ استجماتيزم. السؤال اللي انا هساله ويز ذا رول ولا اجينست ذا رول؟ ده اجينست ذا رول. ليه؟ لان الدوائر لما تبقى قريبه من بعضها الخط ده يبقى الكيرفتشر اعلى عن الفلاتر ده، يبقى ده يبقى اجينست ذا رول. لكن لو الدوائر بتاعتي بقت كده يبقى ده هيبقى ويز ذا رول. طيب وكده اللي اقل منه برضه ما ياثرش قوي سوترال وانتيروبول.
كان ما كانش ينزل. تمام؟ بيتأثر جامد. أدركنا الكمبيوتر طبعا. مش كاتبينها. افتحوا الكتاب كده. الصفحة
فاكر ايه؟ ان اديشن تو ريتروبلاستوما كوكوريا كان بي كوز باي 1 2 3 4 5 6 7 8 فاللي كتب راح كاتب 8 ما هو حافظ مش فاهم راح خابط ال 8 وما قراش ان اديشن تو ريتروبلاستوما اذا كانت الشبكه كانت ريتروبلاستوما فما ينساش ريتروبلاستوما لان هي دي اللي هتموت العيان دي اللي هتموت العيان واحد من كوكوريا اي شوت اكسكلود ريتروبلاستوما يعني دي المسج نطلع بيها لو شفتها في الارياف في اي حته في حد معرفه حاجه ثانيه برضه علشان نسيبكم من السكويت ده كله لو جات حاله طفل عنده سكويت طفل عنده سكويت ايزوتروبيا اهم حاجه اتاكد منها ايه؟ اهم حاجه اتاكد منها ايه؟ هل ممكن السكويت اللي عنده يموته؟ السكويت اللي عنده يموته ولا ما يموتوش؟ لو في ريتروبلاستوما لان وان بريزنتيشن اوف ريتروبلاستوما باي سكويت باي سنسوري ايزوتروبيا وفي حالات كانت دخلت ناس دخلوها من النواب عشان يشتغل سكويت وهو عنده سكندري ايزوتروبيا لازم اشوف الفانجس يبقى ده حاجه في السكويت تموت يعني المسج لو طلعنا ان حد فيه وشك ان واحد جاي له طفل ايزوتروبيا وشك ان ريتروبلاستوما منقذه كفايه كده ان هو اتخرج من الرابط يبقى فتح واحد مش تعملوا حاجه بس معدي يبقى دي نمره واحد نمره اثنين ايه اللي ممكن يموت تاني؟ سكويت ايه اللي ممكن يموت تاني في سكويت؟ انتراكرينيال طبعا انا عندي باراليتيك الباراليتيك ده هو التراسيو في ايه؟ 3 و4 و6 ما هو التراسيو ده ممكن يكون ديو تو سام سورت اوف سبيس اوف ديفاين كيجر واحد عنده تيومر واحد عنده تيومر سواء برين تيومر او ميد برين او كونتاين تيومر هو اللي عامل لي الثلاثه واربعه وسته ده في حاجه ثانيه كمان لما حددوها العيال عنده ايزوتروبيا فبالذات ايزوتروبيا الايزوتروبيا او الطفل او الشخص اللي بيجيب ايزوتروبيا يبقى ويتش ماسل از بارالايزد اني نيرف سته اللي عنده ستة واحد جاي لكم كده وبيشتكي بهدف وفوميتنج بروجكتايل فوميتنج ولقيت عنده 6 نيرف بيرز افكر في ايه؟ افكر في ايه او بص واحد جاي لك بهدك وبروجكتايل هو دي حاجه بتاعت الحياه اللي هو ما اعمل له ايه ده؟ هيدك بروجكتايل فوميتنج ولقيت 6 نيرف باراليسيس الستيب اللي جاي عايز اكزامل ايه؟ لو في ابص على ايه يعني؟ ابص على الفانجس والبابيليتيما ليه؟ لان البابيليتيما او الانكريز انتراكرينيال بريشر او احنا عارفين ان هو الترايات ده اللي هو الهيدك والبروجكتايل فوميتنج والبابيليتيما ده بتاع انكريز انتراكرينيال بريشر اللي هو سبيس اوف باين ليجن موست كومن السكس نيرف باراليسيس ممكن يحصل مع التابليتيما وساعات يسموه نون لوكاليزنج ساين يعني ايه نون لوكاليزنج ساين؟ احنا عاده لو قلنا السكس نيرف يبقى لونج ذا كورس كومبريشن او في البونز يعني لوكاليزنج يعني يبقى الليجن اللي موجود نيورولوجيكال بيدين المكان اللي فيه الليجن لكن السكس نيرف افكشن ممكن يبقى بايلاترال كمان ممكن يحصل نون لوكاليزنج مفيش ماس كومبريسنج with increased intracranial pressure بيسموه it's a false localizing sign ان هو يبقى عنده سته مع ال increased intracranial pressure والهيدك والبابيليتيما والبروجكتايل بوم فانا خلي بالي جدا ان العيال اللي بريزنت with ايزوتروبيا ممكن يموت لو هو sensory ايزوتروبيا في حاله ريتروبلاستوما او يكون paralytic ايزوتروبيا اللي هو 6 non localizing او اي ثريتك تاني تو اكسكلود سام سورت اوف سبيس اوف تايم الحاجه الثانيه اللي تاخدوها مسج في السكويت برضه ان هو دي ممكن تهدد حياته والحاجه الثانيه ان هو لازم تتصلح اي سكويت عنده قبل سن 8 9 سنين ليه؟ عشان نظره ما يروحش عشان ما يخشش في افيوبيا نظره يروح لو طلعنا بالثلاثه دول تو سيف لايف تو سيف فيشن ما
مش هتكون فيتشر. انت رايح تعمل ريسيشن ولا ريسكشن ولا ده جنرال ايديا لا خد ريفليكشن. نانو كلايزنج ساين. السكس نيرف باريسز از ا نانو كلايزنج ساين اوف باثيليديما. عشان الكورس بتاعه طويل وبيستريتش مع انكريزنج كومبريشن يبقى ممكن يبقى فيه سكس نيرف باريسز which does not point to a lesion in the sixth nerve itself or a tumor affecting the course of the sixth nerve. يعني دور بطايد tumor affecting the sixth nucleus لا ما عنديش. ده هو just increase the intracranial pressure هيزود لي هيعمل لي sixth nerve. Yes. وده لسه قلت كلام ما كتبوش فمش عارف اسلك فيه قوي يعني. تمام؟ ماشي هقول لكم حاجه ثانيه. الريفليكشن ده بتاع الليد ده هو الليد ده فيه ايه؟ فيه انتروبيوم والتاني فيه انتروبيوم؟ ما فيهوش انتروبيوم قوي، في حته جديد كده زي انتروبيوم او زي كونجكتا انتروبيوم يسموها ايبي بليفرال. ايبي بليفرال اطفال صغيرين خاصه الاطفال اللي هم خدودهم كبيره كده. ما بتبقوش زاقين الليد في الفورم اللي موجود كده. كويس هتلاقيه ما هتلاقيه في الاطفال في العيله اللي هم بياكلوا بقى وبيتخروا وكده هتلاقي الليد قالب ويشتكي ان هو بتحكها. فده اما بيكبر ويرفع شويه بتبتدي تتظبط. ساعات ان هم مجرد بس يشدوا الليد كده اهوت او يعملوا له تيبنج او يعني ساعات بس يتشد كده عشان هو قالب الليشز معاه يسموه ايبي ليفر. بس مش انتروبيون لان الليد مارجن باين. الليد مارجن ده باين بس ايه؟ قول لي فين؟ ما هو ده ريفليكشن ده خيال اللي انت على الكوره. طيب ايه اللي انت على الكوره؟ دلوقتي العيان قلنا ديفرنشال دايجنوزس نمره واحد اللي هم موجودين عندهم الثمانيه دول نمره واحد ريتو بطوما وهي الاهم. نمره واحد نمرة واحد ريتروفاسكول. نمرة اثنين اللي هو الموست كومن كونجينيتال كاتاركت. ايه كمان؟ عشان نشرحهم كده عشان انتوا هتلاقوا اسامي نحفظهم كده من غير ما نفهم ولا نفهم ولا ايه بالظبط؟ نمرة ثلاثة حاجة يسموها ريزيستنت هايبر بلاستيك برايمري فيتر بي اتش بي بي. ايه الريزيستنت هايبر بلاستيك برايمري فيتر؟ انتوا عندكم الكلام ده؟ فهمتوه؟ ذاكرتوه؟ او يعني هو سواء ذاكرتوه او ما ذاكرتوش انا مش فاهم الكلام ده. يعني ايه بريزيستنت هايبر بلاستيك افهم بس حتى كلمه يعني. الله يخليكم. اللي هيفضل معاكم بعد كده مش الكلام بتاع الورق بتاع الكتاب. بتاع الحاجه اللي ممكن تفهمها وتثبت في دماغك في الكلام بتاعك. بس. قدام في الحاجات اللي هتعمل كده في بطنك في الجراحه في الحاجات الثانيه افهم ما تذاكرش من غير ما تفهم. لو انت قريت بي اتش بي دي نتروسي وبريماتيوريتي ماليش فاهم ايه ده ادور عليها هضيع الوقت شويه اروح اسال حد بس ما تاخدش حاجه على علتها حتى لو انا كنت هاني مراكز برضه خالص. المهم ايه يعني السورس بتاع المعرفه ما تخليش مختصر على حاجه واحده. ده عايز ابص هنا وهنا وهنا لان انا بتعلم. انا بتعلم انا اخد من واحد وخلاص؟ لا يعني انا قصدي حتى اي كان داوت اي حد انت بتثق في واحد بيعلمك كويس بس حتى الناس اللي بتاخد دروس مثلا مش عارف راح بيعتمد بص انا هذاكر الورق ده وبس ايش عرفني الورق ده صح؟ ايش عارف ان هو احسن حاجه؟ يعني لازم ان انا اشغل مخي شويه وافهم شويه ويبقى في مصدر تاني ابص منه هو الكلام ده صح ولا غلط؟ ما سلمش نفسي لحد يبقى هو حتى لو انا مش مهم انت خالص صح؟ ما انت جيت تقول غلط. اتاكد ان انا بقول صح. يعني قصدي ما يعني طيب ده ايه البي اتش بي دي؟ احنا البيتريس اللي عندنا ده قلنا انه زي بياض البيض بالظبط. زي بياض البيض. نفس ريزوكتو نفس شكل اللي احنا موجود عندنا ده دلوقتي يسموه تيرشري بيتريس. ده دلوقتي مش تيرشري بيتريس.
البرايمري فيتريس اللي بيبقى مالي الهوت كاب ده هوت كان بيبقى اساسا عباره عن زي كايمر سيلز وبلاد فيسلز فايتس اوبيك. وبعدين مع الوقت بيبتدي زي كايمر سيلز دي تكلير اب والكاستي بتتم والفاسكولايزيشن بيروح بيبقى سكندري فيتريس. وبعد تكتشر فيتريس ابتدى يبقى توبيكي كتير. يبقى احنا لو فضل البرايمري فيتريس ده بيرسيستنت اتس اوبيك وميزنكايم وشفار فيشن فيبتدي يشد ويخليها حلقة بيضاء فيديني الليكوكوريا ممكن هو يبتدي يشد كده حتى على سيلياري بودي ورا الناس. يبقى ده البي اتش بي. بس نمرة أربعة ريتينوباثي أوف بريماتشورتي اللي هنسميها ار او بي. ريتينوباثي أوف بريماتشورتي الأطفال اللي بيتولدوا في الحضانة الأطفال اللي هم المبتسمين بيحطوهم في الحضانة وبعدين بيحطوهم اكسجين هاي اكسجين كونسنتريشن لقوا كده هو الاطفال في الحضانه ده زمان في الخمسينات ولا في الاربعينات طلعوا الاطفال دول اتعبوا اكتشفوا ان ده سم سورت اوف اكسجين رياكشن. ان الاطفال عموما اللي بيتولدوا اماتيور او بري ماتيور يوجوالي السنترال فيسلز بتطلع من الجسم وبعد كده تبتدي تجرو تو ذا بريفري تو ريتش ذا اكستريم بريفري ات بيرث عند 9 شهور. فالطفل اللي اتولد لسه 7 شهور ولا 8 شهور يبقى السنترال فيسلز مشيت بس ما وصلتش للنهايه في جزء في النهايه في البريفري لسه ما فيهوش بلاد فيسلز. طب ايه خلاص دي بقت ريتنا which is devoid of blood vessels at birth ما بيوصلهاش بلاد فالريتنا دي بقت اسكيميك. الاسكيميك ريتنا بتعمل ايه؟ بتبتدي تفرز نيو فاسكيولار او فاجف حاجه زي الفاجف يعني او سم سورت اوف افازوجينيك سابستنس ويبتدي يحصل تشينجز ويحصل ريدج ويحصل بروليفريشن مع النيوباسيس ديت وتبتدي تعمل تراكشن على الريتنا ممكن توصل لتراكشن اور كومبليت ريتنا ديفشن. هون كوز اوف تراكشن اور كومبليت ريتنا ديفشن از ريتينوباثي اوف بريماتيورتي due to immaturity of the retinal blood vessels which do not reach the periphery. ايه ده؟ ما بتوصلش. لان هو السنتر ارتي ما بيوصلش الاوبتيك نيرف. كويس؟ وبعدين ومع الديفلوبمنت هو الاوبتيك نيرف السنتر ارتي بيبتدي يتفرع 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 لما يوصل للبريفري. يتولد الطفل عند امتى؟ عند الولاده 9 شهور. يتولد 7 لسه في نص السكه. ما وصلش للبريفري اوف ذا ريتنا ما فرعش للاخر. فالحته ديت بتبقى ديفويد فبتدي يحصل فيها سم فورت اوف ريأكشن ذات كان ريزولت ان توتال ريتنال ده اللي هو الريتينوباثي اوف بريماتيورتي وكان اسمها القديم ريتينودنتال فايبروبليزيا. عشان كده الاطفال اللي في الحضانه الاطفال اللي في الحضانه المفروض ان هم قبل ما يمشوا في الحضانه يتبص على الفانجس بتاعهم دلوقتي بروتيف العيال كلها اللي هي في الحضانه بس قبل ما يخرجوا يتبص على الفانجس لو لقيت تشينجز يتعمل لهم ليزر او سم سورت اوف كرايو اعالجه بدري بدري مش اسيبه ويجي لي جود ريتنتشمنت في الريفر. لا هو المشكله الاوكسجين كتير ماشي انا معاك الاوكسجين الكتير الاوكسجين الكتير ستيميليتس فاسكولايزيشن الاوكسجين الكتير بيستيميليت فاسكولايزيشن مور الاكسجين الهاي كونسنتريشن اكسجين ستيميليتس مور فاسكولايزيشن مور بروليفريشن ماشي عملت الداشمنت وفايبرس تيشو ورا الدنيا بقت بيضاء كويس الدنيا قفلت هنا بقيت بتشوف زي كايمر سيلز وسكارين فايبروزيس وهنا ده هو وايت زمان كانوا يسموها ريترولنتال فايبروبليزيا كويس الار او بي ديت بيسموها ريترولنتال فايبروبليزيا ليه؟ عشان بروفيشن اوف فايبر تيشو مع الفاستر تيشو موجود وانتداكش من تلغيرس. نمرة 5 نقول اندوستالمايتس اندوستالمايتس خاصة لو لو جريد اندوستالمايتس هتدي يلو مش على واي مش كده ومعاها كمان حاجة مش اندوستالمايتس بقى لا سم سورت اوف جرايلوما في جرايلوما في الاي اللي هي توكسوكارا سكارة حاجتين سكارة اللي هما كان اسمه كده
ممكن تدي سام سورت اوف جرانيلوما، والجرانيلوما ديت تعمل فايبروزس وسكارنج وتدي ورا الريدم. حاجه احنا خدناها وقلناها قبل كده اللي هي ايه؟ از سيكولي اند كومبليكيشن اوف ايرينوسايكلايتس، اللي هي سايكليتك ميمبرين. سايكليتك ميمبرين. ايه السايكليتك ميمبرين ده؟ مع الاريتوسايكلايتس من السيلياري بودي بيبقى فيه بورينج اوف انفلاماتوري سيلز واكجنتس في الريترولنتال سبيس ورا الريترا، وبعدين اما بيهيل بيبقى اورجانيزد ورا الريترا فتسيب سايكليتك ميمبرين اللي هو بيهايند ذا ريترا، نوت ابيوبيلري ميمبرين واصل الايرس، لا ده سايكليتك ميمبرين ورا حيطه فايروس تشوف حيطه ورا كده تخلي الدنيا ورا لينز. ايوه ورا لينز. اللي بعد كده حاجه بيسموها كودز ديزيز. ايه كودز ديزيز ده؟ كودز ديزيز is a disease of blood vessels where the blood vessels are telangiectatic with excessive pouring of cholesterol. Masses of cholesterol من telangiectatic blood vessels. فالتلانجيكتاتيك blood vessels ديت بتبور masses of cholesterol، فبيقول لك لما بيض على مصفر كده بتدي الريفلكس الوايت. ترانزكتاتيف ابنورمال دايليتد بلاد فيسلز فور دايليتيشن ترانزكتيزيا. في اثنين بقى في الاخر فيري رير وسهلين. احنا قلنا الاريتروبلاستوما هي الاهم. في تيومر تاني صغير في الريتنا يسموه استروسايتوما. استروسايتوما انتوا واخدين طبعا سي ان اس تيومرز مش كده؟ فالاستروسايتوما دي طبعا من استروسايتس، فممكن لو طلع تيومر برضه يدي ريفليكشن وايت. والاخيره اللي احنا نسميها ريتينال during development retinal dysplasia. Dysplasia is abnormal development of the retina. The retina بيبقى شكلها abnormal في ال white discoloration ده هو اللي هو ممكن يدي ال leukocyte. Astrocytoma. Tumor, tumor, retinal tumor. From, arising from astrocytes. ممكن ايه؟ كودز ديزيز، بلاد فيسلز ابنورمال، دي ار ليكي، دي ليك اكسسيف اماونت اوف كوليسترول، اكيميشن اوف كوليسترول ويتش از ليبيد فات بيدي لون الوايتش او اليلوش وايت. الدكتوره بتعمل جرايلوما، بتعمل جرايلوما بتعمل جرايلوما ريتروكورايدال جرايلوما، هي بتروح على الكورايد وتقوم عامله اتس رياكشن. ما هو ده ريتر. احنا مش الهوست الاساسي، فالهوست الاساسي ده الاكز بتاعتها هتروح ويبقس ويعمل كده يروح على الكورايد والريتر، فيدي سام سورت اوف فايبروزس وسكاري جرانيلوما اللي هي معاها الجرانيلوما ديت والفايبروزس تبان از ايلو شوايت او وايت شيب. عايزين one cause for the mission of vision in this patient. ايه الحل الاول؟ احنا اتفقنا لو بصين من بره لقيتها كلها حمراء زي اللي احنا جبناها ديت تبقى سنتر ريتال فيجن اوكلوجن. لقيتها بيضة وفيها نقطة حمراء تبقى بس بيجمنتوزا. لقيتها فيها بيجمنتيشن بره كده تبقى بس الحمراء خالص اللي انا جبتها لكم برضه اللي قلته ايه الاحمر الكبير ده؟ هنا كان في لغوشه سلسله كده، ايه الحمراء الكبيره الحته دي كده؟ ما اعرفش مين فيكم بس ايه الاحمر الكبير ده؟ مين فيكم بقى؟ في المنطقه دي كده. تبقى سنتر ميل اوكلوجن، البيضه الاسكيميك وفيها نقطه حمراء تشيرد سبوت تبقى سنتر كانال اوكلوجن، اللي الاقي فيها بيجمنتيشن في البريفري كده يبقى اسمها ريتنس. الاسئله اللي تيجي للناس من الدوزة ممكن احط كده يجيب عليها كذا سؤال. اول حاجه ايه مود اوف انهيرتنس؟
اكس لينكت ماشي واسواقها ابيض. برافو عليك حلو خالص. دي اول حاجه العيان كيب وان كومبلينت. ما السلايد خلي بالك اتحط السلايد ممكن تتحط ممكن تسال كذا سؤال يعني اسال سؤال المره دي بس لازم اعرف بقيه الكلام لان هو ممكن اي سؤال تاني. العيان يشتكي في ايه؟ يشتكي في نايت بلايندنس وليه كمان؟ ويبتدي جراديوالي كونستريكت فيلد اوف فيجن لغايه ما يوصل تيوبلر صح. يبقى دول الاثنين اساسيين جراديوال بروجريسيف كونستريكشن اوف ذا فيلد لغايه ما يوصل. طيب لما هبص في الفاندس هيقول ايه؟ لما ابص في الفاندس اكومنت على كام حاجه؟ اربع حاجات بمذاكرتكم كومنت على اربع حاجات في الفاندس اللي هم الاوبتيك ديسك البلاد فيسلز الماكيلا ذا ريست اوف ذا ريتنا. الاربعه لازم اكومنت عليهم كلينيكالي وحتى في الريبورتات بتاعتكم وفي مذاكرتكم. في مذاكرتكم في حاجه واحده من الاربعه لازم هتتكلم ان عاجلا او اجلا. يبقى الاربعه اللي بقول عليهم الاوبتيك ديسك البلاد فيسلز الماكيلا البريفيوم اوف ذا ريتنا. اللي بيجي بياخدني على طول هنا المنظر منظر البيجمنتيشن يبقى ده بتاع الريتن بتاع البريفيرال والريتن اللي هي البون كوربسكيولار ستيكيول مش عارف ايه بيجمنتيشن الموجوده صح. هو الريفيسمنت دوز دي اساسا ايه؟ اتس هيريديتري ديجنتال ديز اوف فوتو ريسبتورز بيبتدي في الرد ويأفكت الجوز بقى. الريتنا عندي كده الثانيه الريتنا اتروفي يبقى البلاد فيسلز هقول عليها فين الاتينيويتد تمام؟ لغايه دلوقتي في حاجه افكت الفيجن اكيوتي؟ لسه. بس لو جيت الكومنت الثالث قلنا على الماكيلا. الماكيلا ليت ماكيلا انفكشن. ليه؟ لان هو ديجنريشن اوف ريسبتورز الرز في الاول البريفري وبعدين ليت هيأفكت الكونز اللي في الماكيلا. تبقى ليت ماكيلا انفكشن which can reduce the vision acuity. ادي واحده. نمره اثنين الاوبتيك ديسك هو الناس ما اتكلمناش عليه. الاوبتيك ديسك with extensive retinal damage بيحصل لي type of optic atrophy يسموه consecutive optic atrophy. يبقى type of optic atrophy اللي يحصل with extensive retinal damage الريتنا باظت. خلاص يبقى الاكزونز اللي طالعه منها تعمل اوبتيك نيرف هتبقى اتروفي. يسموه كونسيكيتيف اوبتيك نيرف. يبقى انا كده اتكلمت على الاربعه مظبوط؟ بريفري اوف ذا ريتنا الماكيلا البلاد فيسلز الاوبتيك ديسك. يس. الايه ده؟ الماكيلا هنا اهوت هنا في ماكيلا الريجلانس خفيفه مش عليكي. بس انا قصدي كوز اوف فيجن اكيوتي ديميوشن ليت افكشن اوف ذا ماكيلا or consecutive optic atrophy. في حاجه ثانيه تاثر لي على الفيجن ممكن في الحاله اللي زي دي الناس من دوزا. في حاجه ثانيه تاثر لي على الفيجن غير الاثنين اللي قلتهم هنقولهم وهتنسوها زي الكومبليكيتد كاتاركت ما نسيتوها هتنسوها برضه وهي زي الكومبليكيتد كاتاركت ما بتنسوها يبقى دي هتنسوها برضه اللي هي كومبليكيتد كاتاركت. احنا مش قلنا لو تفتكروا كومبليكيتد كاتاركت ديو تو ريتينال ديزيز في الريتينال ديزيز اللي قلناها قلنا في الريتينال اتاتشمنت وريتينايتس بيجندور مش كده؟ فيبقى ما ننساش الكومبليكيتد كاتاركت قدام في الانتيو سيجمنت از ا كوز اوف diminution of vision in patients with retinitis pigmentosa. كويس؟ ما نشاش الكومبليكيتد كاتاركت. ثلاث حاجات، يس، ثلاث حاجات تقلل الفيجن. والكومبليكيتد كاتاركت هتنسوه. ليه ما كده؟ كومبليكيتد كاتاركت وكونسيكت فوق. وكونسيكت فوق. تفتكروا العيان ده اهو، بس دي صعبة شوية. دي صعبة شوية. العيان ده اهو في سبب تاني يأثر على الفيجوال اكيوتي بتاعته. ها؟
واحده ثانيه باينه عشان تبقوا تبصوا عليها في اي سلايد دلوقتي ده لو حسيتوا بالكم منها. لكن فور ريت رايت بيجمنت
infection وconsecutive optic atrophy وcomplicated cataracts. لو انا بصيت على السلايد دي كده انا برضو لو بصيت ساعات ممكن الاقي في pigmentation in the periphery في سواد في البريفريك موجودة بس هل دي بتمس بالنتوزة؟ لا ده بيبقوا scars of laser shots. العيان ده عامل بان retinal photocoagulation ده عامل بان retinal photocoagulation. السلايد اللي جات لكم في السبوتايا هي بان retinal photocoagulation بس هي recent. وكلود البلاد بس الارتريز موجوده مع الريتنا اللي شايف فيها
حطوا لي سكارز اوف بريفيس سيرجري، وبعدين شايف ايه تاني؟ دوتس اند بلوكس هيموجيز وهارت اكسس. تمام؟ فايندكس تاني؟ Yeah.
I can examine for clinical significant macular edema. They are 500 microns of that bar. So I want to do an investigation. To be sure, if I do investigations with Hamelon, you know, positive fluorescence. And the calculation of IOL power, I'm with IOL power, keratometry, or biometry, lower an scan exam. Scan biometry. The two investigations that I'm doing after refractive surgery, glaucoma, refractive surgery, pachymetry, pachymetry lower the corneal thickness, or corneal topography. Corneal topography. لو جه ساعات تسمى بنتا جاما في كذا حاجه بتعمل بس المهم التو برنسبلز يعني باكيمتري وكوريان توبوجرافي او سيرفس تو اكسكلود اللي هو كيراتو كونس علشان ما عملش ليزنج في كيراتو كونس. طيب في السكه في اثنين ماركوس جان اللي هما ماركوس جان بيوبل اللي هو الافريك بيبلري ديفكت وماركوس جان جو وينكينج فينومين اللي هو مع كونجنتال توزس التوتيك ليد rises on movement of the jaw. علشان اللي بيفر supply by branches from the fifth. Marcus Gunn phenomena. Marcus Gunn phenomena. In congenital ptosis. Elevation of the lid on movement of the jaw. Till Marcus Gunn phenomena. ليه؟ عشان elevator is supplied by branches of the fifth nerve which supply for muscle palpitation. ماركوس جان موتور طالع موتور ماسلز اوف ماستيكيشن تمبراليس ماسيتر ميديا لاتر تريجويدز فواحد منهم اللي رايح لدول يقوم رايح لبيته جو وينكينج اللي هي كده والتاني اللي هو ريليتيف افريكان بيريد ايفكت في اثنين سيدل تيست قلناهم المره اللي فاتت اتنين سيدل تيست اللي هما اللي هو ديكت سايكو بريبريشن اللي بحط نقطه فلوريسين واحطه على سيت لامب من غير ما اوش اضغط ضغط السياره الاقي ستريمينج اوف جرين ايكويس فروم ذا سايكو بريبريشن ستريمينج اوف جرين ايكويس فروم ذا سايكو بريبريشن وبحط نقطه يو ابلاي دروب اوف فلوريسين يو لوك باي ذا سيت لامب يو ابلاي مينيمال بريشر فروم ذا جلوب squeeze whatever remaining of aqueous inside وحلاقي if there is perforation حلاقي from the site of perforation streaming or flow of aqueous green ink والتانية سيدل سكوتوما سيدل سكوتوما ده في الجلوكوما اللي هي upward or down elongation of the blind spot of the blind spot طيب في اتنين كمان حضرتك دلوقتي بس قولي لو هو عنده ماكيولر إديما أو ماكيلا عملت له فلوريسين وأوزن الماكيلا ممكن يبقى عندي ماكيولوباتي أو ماكيولر إديما which can be focal نقط بس ديفيوز أريز كبيرة أو سيستويد تبتدي الماكيلا يبقى فيها سيستويد كيس وممكن تبقى إيسكيميك ماكيولوباتي مفيش بلاد واصل لها لو هي فوكال ليكج نقطة بتليك كده مايكرو ريزم يبقى فوكال ليزر لو هي ديفيوز اور سيستويد بعمل لها جريت باتر اسيب 500 مايكرونز واخدها جريت في الحته اللي حواليها يعني هنا كده اسيب 500 مايكرونز وبعدين الليزر بتاعي مش هيبقى في البريفري كده لا اعمله كده مربع حواليها جوه الموسكولار ارتري ممكن اعمل حاجه ثانيه ممكن انترافيترال انجكشن اوف حاجه من حاجتين ترايمسيلولول اللي هو ستيرويد يقلل الاديما او انترافيترال انجكشن اوف انتي فيجف انتي فيجف ماشي ده فورمات لا
ثاني ستيج في الاخر خالص كانت كورس لو ابتدى يبقى في سام سورت اوف كورنيا بس يعني الايبكس او بعد اكيوت هاي دروبس اوف ذا كورنيا ويبتدي خلاص كورنيا تو بيج ايه ده انديكيشنز اوف كيرتوبلاستي كورنيا اوبتيكال وثيرابيوتيك وتكتوريك يعني لو في كورنيا اوباستي تكتونيك فور ريستوريشن لو هو بيركوليتد ارسر او كده اوبتيكال زي اللي طيب الكراتو كورس ممكن عليك حاجه ثانيه تريتمنت اوف كراتو كورس اول حاجه جلاسز الاول خالص جلاسز صح جلاسز لو هي درجه صغيره ما نفعتش جلاسز يبقى استعمل هارد كونتاكت لينزز او ريجيد جاز بيرميبل لينزز ما نفعش الكلام ده يبقى استعمل ممكن استعمل رينج انفراسترومال رينجز اللي هي بتشد لبره او ان انا اعمل لها كولاجين كروس لينكينج كولاجين كروس لينكينج بستعمل ايه في الكولاجين كروس لينكينج الترا فايلت مع رايبوفلافين ما نفعش الكلام ده يبقى في الاخر هعمله كده ايه ديت؟ دي كومنت اوف ذا فورمولا او ايه السؤال اللي اساله انا ديت ايه السؤال اللي اساله العيان ده؟ في الهيستوري بتاعه لقيت منظر عيان بالشكل ده اساله ايه؟ هو ايه ده الاول؟ اركا سينيس؟ ليه مش اركا سينيس؟ هو الغلط فين الاول؟ فين الغلط اللي في كوريا؟ الغلط اللي في كوريا فين؟ اللي هو في البريفي اللون لونها بني كده لو دي لونها ابيض هنقول عليها اركا سينيس ايه اللي لونه بني ده؟ ايوه تعالي بالراحه كده على استحياء قوي ايه بقى دي؟ دي اسمها كايزر فلايشر رينج بتاعت الكفر مذاكرين قدام اهو والله طيب احنا ما اتكلمنا عن فورين بودي اما اتكلمنا عن فورين بودي قلنا حاجه في الفورين بودي قبل كده اللي هي ايه؟ المره اللي فاتت قلنا حاجه في الفورين بودي ايه؟ One complication of foreign body قلناها المرة اللي فاتت اللي هو ايه؟ sympathetic of self صح؟ الفورين بودي لو انا الفورين بودي ده ممكن يخش جوه العين والفورين بودي ده ممكن يبقى ميتاليك او اورجانيك او نون ميتاليك يعني او واحد داخل في عين واحد حديده نحاسه عود شجره ازازه اي حاجه الدامج اللي بيعمله او وده سؤال نظري برضه فانا كل الاسئله الكومبليكيشنز اوف كورنيا ارسر او الايفكتس اوف ريتين ان تراكا فور البود نمره واحد ميكانيكال انجري فور البود دخل رشايه دخل حته حديده دخل ازاز حاسس عربيه ودخلت فالميكانيكال انجري ويل ديبند اون الانترنس اللي ده دخل من كورنيا يبقى هيعور الكورنيا السنتر ممكن وراها اللينز بعديها البيكرس بعديها الريتنا لو عدت من ورا جاب السكليرا يبقى سكليرا سيلياري بودي لينز فيتريس زي ما يكون يعني قصدي على حسب التراك اللي هو واخده وزي ما هو داخل التراك هو داخل من الجال بالكورويد من السكليرا يبقى كونجرتايفا سكليرا كورويد فيتريس ريتنا ويعدي على الناحيه الثانيه فاكس ميكانيكال نمره اثنين انفلاماتوري افكت ممكن يدي يوفيتس ممكن لو هو انفكتد يدي اندوفاكت تمام اللي هو الانفلاماتوري افكت ممكن يدي يوفيتس اي تروما هتدي يوفيتس او لو هو في سام سورت اوف اورجانيزم سبيشالي لو اوف بلانت اوريجين او نون ميتاليك ممكن تدي اندوفاكت ساعات يقول لك الحديد لما بتطرق عليه بيخش حديد خاصه ان لما بيخبط بيبقى السرعه بتاعته عاليه قوي فيبقى فيه هيت جامد فلو دخل ممكن يبقى استرايل اكتر بس مش شرط ممكن يبقى فيه افكت يبقى دول اول اثنين هو الميكانيكال افكت اكوردنج تو ذا تراك ذا فورين بودي از انترنج ثرو والانفلاماتوري افكت اللي هو الانفكشن والانفلاميشن الثالثه
اللي قلناها المرة اللي فاتت اللي هو الإيميون ريسبونس. الإيميون ريسبونس اللي هو إيه اللي قلناه؟ السيمباتيك أوفتالميا. السيمباتيك أوفتالميا لو الإنجن بتاعت الفورين بودي ده هو عاملة بنتريشن ومعدية في الأريا أوف ذا سيلياري بودي. قلناها تاني. سيلياري بودي إز ريتش إن يوفيال بيجمنت أند بلاد فيسلز. يوفيال بيجمنت ويل جيت أكسس تو ذا بلاد ستريم. They will be identified by the body as foreign and an immune action will occur and this usually takes 14 days. It will circulate to go to both eyes producing panuveitis in both eyes. In the traumatized eye, there is an excited eye, and in the other normal eye, it's a sympathizing eye. But then the panuveitis, iritis, cyclitis, and granulomatous choroiditis with formation of nodules. damage of the retinal cells اللي هم في البريفري الاول
هيديني دامج اوف ذا رودز والعيان يشتكي ب 9 مانس. ماشي؟ يبقى السيلز السكلوزز حاجه تصدي العين. طيب التاني بقى الكبر. الكبر يسموه شالكوزس او كالكوزس. CHALCOSIS. بس كالكوزس او شالكوزس. ليه مش اخطر؟ لان الكبر بارتيكلز ما بتخشش جوه السيلز. They remain extracellular. They do not damage the cells. But they become deposited at membranes. هو اللي ممبرين يقوم نايم عليه. في تو ممبرينز الكبر بيبقى ديبوست عليه. بس تو ممبرينز. اول واحد الديسمت ممبرين في الكورنيا في البريفي اللي هو ده يديني رينج اسمها كايزر فلايشر رينج. كايزر فلايشر رينج دي عباره عن كبر في البريفري اوف ذا كورنيا ات ذا ليفل اوف ديسمت ممبرين دي تحت. طيب وايه تاني؟ بيديبوزيت فين تاني؟ قبل ما تقول بيديبوزيت فين تاني؟ هو احنا سمعنا عن واحد فلايشر تاني من الاتنين اللي احنا بنقولهم؟ سمعنا عن فلايشر تاني؟ في الجراتوكوريس. في فلايشر لينك مش كايزر فلايشر؟ لا ده فلايشر لينك. ده تاني واحد فلايشر سمعناه اهو. ايه فلايشر لينك؟ فلايشر لينك شايفينها اللي هي في البريف ديت؟ فلايشر لينك از اير. Around the base of keratoconus, the level of the epithelium. Right? يبقى الحديد والنحاس. كايزر فلايشر فلايشر. النحاس periphery of the cornea. الكبر around the base of keratoconus. الايرن موجود في الابيثيليوم. الكبر موجود في الديسك. Around the base of the cornea اللي هي فلايشر اللي هي ايرن. الايرن الكبر اللي فات اللي هي زي دي كده جت تبقى كامله او مش كامله. الكراتوكورس احنا عندنا في التيرز بتاعتنا العادي في حديد حاجه اسمها لاكتوفيرين. كويس؟ فانا السيرفس لو طبيعي كده الليد بيسبريد ايكوالي التيرز على السيرفس اوف ذا كوري. لكن طلعت لي حته لقدام كده فالسبريدنج اوف تيرز هيبقى على الايبكس. لكن الحته اللي على البريفري اراوند ذا بيز الكونتاكت اوف ذا ليد معاها بيبقى اقل. فبيحصل ستاجنيشن اوف تيرز اراوند ذا بيز اوف كراتوكورس فيبتدي يس. لا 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 ده سوبرفيشال بره مع الريفلكس دي اراوند ذا بيس اوف كريتوكورس. يعني ايه لو انا شايف حاجه كريتوكورس او ايه البيز ممكن الاقي في البيتيشن فده موجود في الابيثيليا. ليه؟ لانه جاي من التيرز. الاير جاي من التيرز لكن الثاني جاي من جوه العين. الكفر اللي بيبقى على الديسكوس ممبرين جوه لان الكفر جاي من جوه العين فبيبقى على البريفري. يبقى فلايشر رينج حديد ابيثيليوم بيزو كراتوكوز. كايزر فلايشر رينج نحاس بريفري اوف ذا كورنيا ديسموس. طيب كايزر لا مش ممبرين رينج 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 كايزر فلايشر رينج وفلايشر رينج ممبرين ما انا جاي فيها يبقى اول ممبرين الشالكوزس او الكالكوزس بتروح فيها اللي هي عند اسمها ممبرين. تاني ممبرين اللي هي دي لو انا هبص برضه في اللي هي اللي بره ديت دي كايزر فلاشر. تاني ممبرين او اللي هو بيديبوزيت عنده سباير يوجوالي عند الكبسول اوف ذا لينز انتير كبسول واقل من انتير كبسول فيدي الابيرنس اللي هو برضه لونه على براونش جرينش شويه كده
الانتير كبسول وطلع منه سبايكس خفيفه كده يسموها ايه؟ سان فلاور كاتاركت. يسموها سان فلاور كاتاركت. سان فلاور كاتاركت due to the position of copper تحت الانتير كبسول او الانتير كبسول على الكبسول لان هي النحاس عند كبسول ما بتخش الكوبري. فيديني سان فلاور كاتاركت. سان فلاور كاتاركت. يبقى الحاله دي كده فيها سان فلاور كاتاركت وفيها كايزر فلايشر رينج. يبقى انا بفكر العيان ده عنده كالكوليس. يبقى انا لو عايز اساله على هيستوري اساله على هيستوري ايه؟ اوف فورين بودي. هل حصل ان هو كان يضرب بيخبط داخل عينه فورين بودي ولا لا؟ يس. لا فورين بودي ده بتاع الكومبليكيت كاتراك ده انا بشوفه. لا ده مع كومبليكيت كاتراك مش شرط ان هو فورين بودي. كومبليكيت كاتراك مش بتاع فورين بودي. ده يعني اوتوماتيك كاتراك. كفر جاي منين؟ احنا قلنا لو في ترامب يا فورم بودي كفر. انت اتخبطت في عينك حاجه دخلت عينك ولا لا؟ صح لو هو جالي كده كويس لازم اساله هل في هيستوري اوف تروما اند كويري ان ترامب فورم بودي اور نوت؟ في سؤال تاني هنقوله دلوقتي. يس يس يعمل كده. هو ده ذيس از ذا افكت اوف انتراوكيولار كفر فورم بودي. الحاجه الثانيه احنا قلنا في سان فلاور كاتر مش كده؟ ده سان فلاور هو عباد الشمس مش كده؟ دوار الشمس. في ورده ثانيه عندنا روزيت شيت كاتر كويس؟ يبقى روزيت شيت كاتر بتاعت ايه؟ بتاعت كروماتيك كاتر اللي هي شكلها زي الروزيت وبوستيرو كاتر. هدول اثنين ورده السان فلاور وروزيت شيت والفلايشر والفلايشر. يس روزيت شيب على بوستيريور كورتيكال كاتر بوستيريور سب كابسولار كاتر ده بتاع الكروماتيك كاتر. طيب العيان ده اهو انا جيت سالته قلت له انا شفت المنظر اللي عنده ده عندك فعلا ده في كايزر فلاشر رينج وفي سان فلاور كاتر. سالته انت اتخبطت في عينك في حاجه فورين بودي او جسم غريب نط جوه العين او اتعورت او دخل؟ قال لي لا خالص. اساله على ايه تاني؟ هل ممكن الكلام ده يحصل من غير فورين بودي؟ ممكن يحصل من غير فورين بودي. امتى؟ المرض المرض الوحش المرض الوحش ويلسون ديزيز. ويلسون ديزيز اللي هو اتس ا ديزيز اوف كابر ميتابوليزم. فاكرين الباو ولا evaporation. Wilson's disease اللي هو يسموه hepato lenticular degeneration abnormality of copper metabolism. كويس اللي انت عملت copper metabolism فيبقى فيه abnormality في levels of ceruloplasmin يأثر على ايه؟ hepato lenticular degeneration. hepato يبقى هيبتدي يأثر على الليفر يبقى فيه liver failure liver attraction of signs واشوف في الهيباتولوجي. لا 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 خالص مش عايز مش شرط انها تبقى ريتيتنج او تبقى ممكن تبقى نقع في الراست اي شيء. روزيت سان فلاور سان فلاور روزيت از تروماتيك روزيت تروما يعمل كايزر فلاشري وسان فلاور كده اهو اللي ده اللي هو بتوع النحاس. فده كبر ميتابوليزم في حاجه غلط. الليفر هيبقى فيه ليفر افكشن يبقى العيان اللي اشوفه في الهيباتولوجي والليفر فيلير والكلام ده. لنتيكولر افكتنج الاكسترا بيراميدال فالعيان اشوفه في اعصاب جايه لي بابنورمال موفمنتس واتاكسيا وكوريك موفمنتس يبقى يبعت لي اعصاب ساعات يبعتوه فور الاثنين دول. شفت دي كذا فلاشر رينج ولا سان فلاور كاتاليست. يبقى ده ممكن يكون اساسا هل في فورين بودي داخل عينك ولا لا؟ ولا هل انت في حاجه نيورولوجيكال بتاخد تريتمنت نيورولوجي ولا لا؟ ان هم دول حاجتين بيدوا في الكلام ده.
copper foreign body in actinic alloy, how Wilson disease. Get to the kingdom. لا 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 روزيت شكلها روزيت روزيت متقطعة حتت كده زي الورد مش كده ديجت صن فلاور الصن فلاور بتبقى قرص القرص كبير كده وحتة صغيرة طالعة منه زي ده كده الروزيت بيبقى روزيت الحتة متقسمة من الأول كتير كده زي بيتلز كبيرة من الأول يس لا ده بيقول لك ايه ده بيقول لك كده الكونجكت كده السكه ثانيه خالص الطب صغير ومحا ابيض وفيها رايدرز دي لونها مش ابيض لونها مش ابيض والثانيه موجوده في اللينس في النص ديت تحت الانتيريور كابسول ده قدام خالص ده البوزيشن في الممبرين قدام خالص تحت الكابسول الثانيه في الماده